اے چودا۔ یار، اے پرینک ہے چھوٹا موٹا۔ اے پرینک ہے؟ اے پرینک۔ تیرے کا پیچھے کو میں ستا ہی ہے۔ یار، اے پرینک ہے، پرینک، بالکل پرینک ہے، پرینک ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے ہوندی، ساݙے چینل وانگوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، اڄ تہاݙے واسطے مزیدار تے پرینک گھن کے آیا، پرینک اوجھاں گھن کے آیا، تہاکوں اڄ انٹرٹین کرݨ والا ہے۔ انشاءاللہ میری کوشش ہوندی ہے اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز ݙکھاواں تے تہاکوں انٹرٹین کراں۔ انٹرٹین کیا کرݨا ہے؟ آئی فون ویڈیو بݨاوݨ والی، اے تہاکوں اڄ جگویسی تے تہاکوں مزہ ہی چویسی۔ اے موبائل اڄ تہاکوں انٹرٹین کرݨ والے۔ کیویں کرݨ والے؟ تہاکوں پوری سٹوری سمجھیسی۔ پوری سٹوری کیا ہوسی؟ تے اساں وقاص کوں گھنٹی کریسوں، اساں کوں وقاص خان ساݙے موبائل دا پینل ترٹ چکے۔ ݙٹھا ہی نے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ݙٹھا ہی؟ اے ݙٹھا ہی نے، پینل ترٹ چکے۔ پینل اے کائنی ترٹا، اے مطلب ڳالھ دا ہے، ہک ایپ دے ذریعے میں پینل تروڑی کھڑا۔ ٹھیک ہے نا؟ اوکے دی رپورٹ ہے۔ آ ڳئے، آ ڳئے، آ ڳئے۔ یوٹیوب فیملی آ ڳئے۔ اوئے عورتیں اوئے۔ کٹ ݙکھا۔ یوٹیوب فیملی، اے اوندا ماما تے وقاص آ چکن۔ ٹھیک ہے نا، موبائل دی حالت ݙکھیندے سے۔ وقاص دا ماما کیمرہ مین ہی کھڑسی۔ بس ارمان دی ڳالھ ہے یارا، موبائل ہی ترٹݨا ہئی۔ اساں کہ یوٹیوبر بݨ ویسوں، موبائل آئی فون گھنسوں۔ سارے یو جی ترٹا جا موبائل جیندے تے ویڈیو بݨیندے آسے۔ باقی افسوس کھاندے یارا۔ اچھا، ݙکھیندے سے وقاص کوں۔ ہاں، ہاں۔ ݙکھا وے، ݙکھا۔ ݙکھا وے۔ برباد کر سٹے۔ تباہ نہیں کر۔ ویور دھاندا پیا ہئی، دھاوݨ دی جاہ تے ایکوں دھوا سٹے دی۔ ایکوں مطلب ڳالھ، میکوں کیڑھا پتہ یار، ایویں حال تھیسی، ݙیکھ تاں سہی اتنا دا۔ اچھا، ہݨ پتہ نہیں پینل۔ موبائل بݨا ڳیا، میں تاں کیندا آواز ہی نہ نکلدی تھی، جو پورا سر تے۔ یار، مطلب ڳالھ، میں آئی فون تے اڄ ویڈیو بݨیندا کھڑاں، ݙیکھ تاں سہی حالات تاں چیک کر۔ یار، ݙیکھو موبائل ہے، ترٹ ڳیا۔ تیکوں ارمان لڳے؟ بھائی۔ ہاں۔ ساݙی جان، ہر شے اتھیں کھڑی ہے۔ یار، ݙیکھ تاں سہی، اتنا سارا مطلب ہے، کیا کرنا۔ اچھا، ویور تقریباً 2-3 ہزار لڳدے ویندے، ایکوں بݨویندے انشاءاللہ تہاݙے نال ہر کلپ، مطلب ہر شے شیئر کریسوں انشاءاللہ۔ ویندے پئے مستری کولوں، ٹھیک ہے۔ موبائل تاں ولا ولا نہ تاں خیر کجھ نہیں تھی۔ یار، ترٹا نہیں ڳیا یار، اے ڳالھ نہیں ہے یار، ہݨ 4-5 ہزار لڳسی، ولا کھلسی، ولا اے بݨسی۔ خیر ہے، ترٹ ویندے رہندے۔ عشق وچ گھاٹے، تیکوں میں اوں ویلے آہدا نہ رہ ڳیا، خیال کر، نظر لڳسی ہے کائنی۔ اے نظر لڳی ہے؟ نظر لڳی، ٻیا چتا ہے۔ ݙیکھ ہاں، ولا ولا ݙیکھ ہاں۔ ݙس ڳیا۔ بس۔ میری شکل کولوں ݙیکھو، حالات پچھو۔ ہݨ ایندا خرچہ کتنا آندے وقاص؟ تقریباً 4000 تاں آویسی، 4.5۔ ولا کھل ویسی، ولا مطلب مزہ نہ آسی۔ خرچہ نہ کریندے پچھے ایویں پیا راہوے۔ ہاں؟ ایویں پیا راہوے پچھے، بس ہک بند کریندے بند۔ بند کیوں کریندے؟ بند کریندے تے ہر شے ساݙی کھڑی تھئی سئیں۔ اتھاں ہی کھڑی، ݙٹھا ہی نہیں سکرین دا۔ اتنی محنت کیتی سئیں۔ سکرین دا ڈبہ آ ڳئے۔ ویش۔ موبائل والا آندا ہوئے۔ تہاکوں پتہ ہے، میں جتھاں جے موبائل توں ولاگ بݨینا، اڄ کہیں دی نظر لڳی ہے، پتہ نہیں کیا تھئے، نظر کیا لڳی ہے، پینل ترٹا ڳئے۔ ٹھیک ہے نا، وقاص آیا کھڑا ہݨ موٹر سائیکل چیندے تے پینل ویندے تے پویندے تے کتنا خرچہ آندے تہاکوں نال اپڈیٹ ݙیندے تے وقاص کوں موبائل دی ہݨ حالت ݙکھیندے تے۔ ٹھیک ہے، یوٹیوب فیملی، بس بڑا پریشانی والی ڳالھ ہے یار، اللہ معاف کرے۔ پینل جو کہ ݙلے پئے، بݨویندے پئے، کی ڳالھ ہے؟ اوئے بݨویندے تاں پیسے۔ ہاں۔ پیسے میں تاں نہ ݙیسوں، میرے کن تاں اتنے پیسے کائنی اصل۔ ہک ڳالھ ہے، سارے میں۔ اچھا۔ ہاں۔ ہک ڳالھ ہے۔ ݙٹھی یاری ایجھی ہوݨی چاہیدی ہے، کملا تھی ڳئے توں۔ کملا تھی ڳئے۔ باقی چھوڑو، اڄ دا پرینک کیویں لڳی؟ اے سائیں میں پرینک ہی بھین چودے بزرگ۔ 5000 دا موبائل لڳا کے ٹھپ رہا ݙیکھ، ݙیوݨ لاتی میں۔ اے چودا۔ یار، اے پرینک ہی چھوٹا موٹا۔ اے پرینک ہے؟ اے پرینک۔ تیرے کا پیچھے کو میں ستا ہی ہے۔ یار، اے پرینک ہے، پرینک، بالکل پرینک ہے، پرینک ہے۔ موبائل نہ پے، تیرا پورا چہرہ کمبدا کھڑا۔ اے کھڑ، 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 کھڑ۔ بس۔ ہاں، ہاں، ٹھیک، ٹھیک۔ سمجھ، باقی ڳالھ ہے، پرینک ہے، میرے کوں اتھوں کولوں اٹھوائے دی۔ ٹھیک ہے ویور، کمنٹ وچ لازمی ݙساؤ ایندے نال کیا۔ ٹھیک، ٹھیک ہے۔ یوٹیوب فیملی، اڄ تاں پرینک مزہ کیتا ہوسی، امید کافی ہے۔ ایہو جہے پرینک گھن گھن کے آسوں رہندے، تہاݙے شیئر کرسوں رہندے دوستاں دے کٹھے۔ تے یوٹیوب فیملی کوں کمنٹ لازمی ݙسݨے۔ اچھا، پرینک کیویں لڳی؟ میرے کوں تاں بڑا اوکھا لڳیا، اللہ نہ کرے میرا موبائل ہی میں تھی۔ اوکے، ہݨ انشاءاللہ ڈھاسی ݙکھائے۔ ڈھاسی تے ہاں۔ فیملی، اے تہاݙے واسطے چھوٹا جیہاں بݨیندا پیاں، جیڑھے مطلب ڳالھ دا ہے، یوٹیوبر ہن، جیڑھے اپݨے دوستاں نال پرینک آویں وقت کر سڳدے ہن، تاں تہاکوں پرینک دا ہک طریقہ سمجھاواں۔ اساں ماء دے پیٹوں کائنی سکھی، اساں یوٹیوب کھولے، ولاگ ݙٹھے، سارا کجھ ݙٹھے تے بعد ولاگ ٹیلنٹ ہے تے بعد ہی وقاص دوست نال اساں پرینک کر چکی سی۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، اے انہیں مطلب ڳالھ دا، اے ہک ایپ ہے، اے ایپ میں ڈاؤن لوڈ کیتے جے، ایپ ڈاؤن لوڈ کر کے ہݨ تساں ایندے وچ کئی وی لا سڳدے، کئی لا کے تے ولا اتھاں کلک کر کے، ولا اتھاں جو کلک کریسو نا، اے اصل سیریس ڳالھ ہے، ترٹ ڳئے، انہاں کوں ایہو لڳسی۔ ٹھیک ہے نا؟ اے تہاکوں ایجھے ایجھے ولاگ اچھے توں اچھے ٹیلنٹ والے شیئر کریسوں انہاں دے۔ امید کافی ہے تہاکوں اڄ دا ولاگ ہی اچھا لڳے، اچھا لڳے چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کیتا کرو۔ اڄ کرݨ